Donc, notre mot exemple, bien sûr, nous faisons les fonctions cout, cn et cerreur. OK, bien sûr, les kin définis dans la bibliothèque iustream. OK, bien. Donc, la première chose, bien sûr, nous déclarons la bibliothèque d'Yali. Donc, il y a une dièse include iustream. Et bien sûr, la fonction principale main, int main. Les parenthèses et les accolades. Donc, ici, mais ici. Et bien sûr, return 0 à la fin de la fonction principale main. Bien sûr, par exemple, l'exemple, je ne fais pas bien, pour l'utilisateur, il a donné deux entiers. OK? Bien. Mais après, on affiche la somme d'elle, tout simplement. OK? Donc, bien sûr, on déclare deux entiers. Donc, int x, virgule y. Ce qui bien sûr entier à x ou y appartient à z, mais cn appartient à z, il y a des entiers relatifs, ok? Il y a deux colonnes négatives, bien. Donc cout, nous savons bien sûr la fonction cout, les tarifs n'y allaient bien, les qui n'a iustream. Donc, principalement l'utilisation de là, ou l'utilisation de là, pour ça, nous avons cout, on a qu'un zéro inférieur, inférieur. Là, on a bien, là, qui nous sort de cout, qui nous sort, متفقين? Là, on a bien, qui nous sort, là, on a bien, là, c'est le رمز كيشوف برا اوكي كيشوف ليمن يعني كيخرج ليه هادشي متفقين هنا كيخرج اكس سي ان كنديروا هذا الرمز يعني كيدخل متفقين لاحظوا معايا كيدخل يعني هادشي اللي غيكون من هنا غيدخل لداخل هنا بالعكس هنا هادشي غيخرج متفقين هذه كتخرج هنا كتدخل يعني هذه ديال السورتي وهذه ديال لونتري متفقين بيان نخليوها ديال بيان سور كومونتير بالنسبه لي كومونتير هنا بيان سور لي كومونتير عندنا جوج ديال الاستعمالات ديال لي كومونتير اولا كيفاش يمكن لي ندير كومونتير في لونغاج سي بلس بلس اولا في هاد لوجيسيال تو سامبلومون عندي سوا كندير هاد جوج ديال لي فلاش يعني ديفيز ديفيز اولا تو سامبلومون كنستعمل ديفيز ايطوال ايطوال ديفيز اوكي بيان يعني اي حاجه كتبتها هنا كيتسمى كومونتير متفقين بيان شنو الفرق ما بين هذا وهذا ان هذه فاش كندير فلاش فلاش دونك تو سامبلومون الكومونتير كيكون في لين واحد يعني في سطر واحد يعني ان فوا كنرجع السطر التالي ما غيبقاش كومونتير متفقين بعكس هذا هادشي كنقول لك ان اي حاجه درتها ما بين جوج ديال هاد الرموز ولا ما بين اونتر لي دو سا بيان سور كيكون عباره عن كومونتير كنتمنى تكونوا فهمتوا معايا دونك انا بيان سور في هاد الحاله محتاج يعني الكومونتير عباره عن لين واحد دونك نخليه بحالكم متفقين بيان دونك سي اوت تو سامبلومون غنطلب من ليتيزاتور اي سيزي لي دو زونتي دونك سيزير deux entiers. Okay. Bien. Donc tout simplement, là, on a besoin. On va voir les erreurs. Fin quelle erreur? Donc, quand même, tu connais, yani, fais-moi comprendre les namespaces, parce que tu arrives au début erreur fin quelle. Ok. Bien. Donc, bien sûr, on compile, parce que tu vois qu'une erreur. Bien sûr, rien. Mais, parce que tu arrives. Oui, ok. Oui, mais qu'est-ce qu'il y a quoi? Donc, je vais vous dire. Iustream, un, bibliothèque. La bibliothèque que t'équipes lui. بيان سور نيم سبيس ديالها اللي هي اس تي دي يعني توت لي فونكسيون اللي كاينين في ايو ستريم راه كاينين في نيم سبيس اس تي دي بيان سور نيم سبيس اس تي دي نكتب لكم هنا نيم سبيس اس تي دي بيان دونك هادي بيان سور هاد اس تي دي يعني توت لي كومبوزونت اللي كاينين في هاد اس تي دي راه هما بيان سور لي فونكسيون اللي كاينين في ايو ستريم وماشي بالضروره غير ايو ستريم بوحدها توت لي بيبليوتيك ستاندارد ديال سي بليس بليس راهم بيان سور كاينين فهاد نيم سبيس استيدي متفقين تخي بيان دونك يعني هنا ما غاديش البروغرام ما عرفش سي اوت علاش ما عرفش سي اوت حيت ما قلتيش لي فين كاينه في اين نيم سبيس كاينه متفقين دونك باش تقول لي بان راه كاينه في نيم سبيس استيدي تو سامبلومون كتجي هنا قبل وكدير اس دي دي دو بوان دو بوان دونك بيان سور غنتعرفوا على الميثود الثاني باش ما نبقاش نكتبوا اس دي دو بوان دو بوان اس دي دو بوان دو بوان متفقين بيان دونك لاحظوا معايا مزيان هنا ما غيعطيني بيان سور حتى شي ايغور دونك ليكزيكسيون ديريكتومون لا من كومبيلي لاحظوا معايا سي دير دو زونتي يعني ما كاين حتى شي بروبليم اوكي بيان دونك دابا انا بغيت بيان سور دابا غنستعمل سي ان باسكو بيان سور غادي نستقبل من ليتيليزاتور لي فاريابل سي ان دونك بيان سور اكس دونك بيان سور بغيت نستقبل اكس و ايغريك اون ميم طون دونك في نفس سي ان دونك كيفاش دونك تو سامبلومون كنعاود ندير بيان سور supérieur supérieur on va dire y point virgule tu as fait bien tu as fait bien donc mais là je dois me dire bien
درنا CN، CN فين كاينه؟ في IO stream، يعني تو سامبلومون حتى هي خصني نقول بروغرام بانها راه كاينه في نيم سبيس STD، يعني تو سامبلومون خصني عاوتاني نكتب STD دو بوان دو بوان، تو سامبلومون، صافي؟ بيان، دونك ليكزيكسيون saisir deux entiers, par exemple, la T4 et 5, bien sûr, programme qui ne fait pas de mal. Donc, par exemple, on va afficher bien sûr la somme. Il y a un C out, bien sûr, super ou la inférieur, inférieur. Il y a un qui sort d'abord, ok, bien sûr, sortie. On a entrée, on a entrée qui est on a sortie, il y a un qui sort. Bien sûr, on afficher les angles, par exemple, directement x plus y égal, ou bien sûr, on afficher bien sûr la somme. Tout simplement, la somme est barre à une variable. Oui ou non? Je viens de dépendre de x et y. Alors, x ou y. Tout simplement, on va faire le mouvement sur la chaîne. Fait c'est out. Ok? Il y a directement de x plus y. Directement aussi. Bien. Donc, là, on va dire, bien sûr, on va faire un message. Ok? Il y a entre y et mi qui connaît barre à un message. Ou bien sûr, il faut que je me dise, il y a barre à une variable. Il y a un affiché continu de la variable. D'accord? Bien. Donc, l'exécution. اه علاش ما قبلتش حيت ما قلتش لي في اينا نيم سبيس كاينه دونك دائما نيم سبيس خاصك تبقى تكتبها متفقين دونك بيان سيغ هذاك الشيء غنستعملوا الميثود الثاني اللي كيكون اسهل اوكي فاسيل بارابور ا سا بيان دونك سيزير دو زونتي باغ اكزومبل 5 في 4 دونك اي افيشي لي بيان سيغ 9 اكس بيس يغريك ايكالا 9 تري بيان دونك لاحظوا معايا مزيان مي قبل بيان سيغ غنعطيكم الميثود الثاني غنعطيكم بيان سيغ دي فونكسيون اولا يعني بعض الرموز اللي غنستعملوهم بزاف دونك يعني غنديرهم في كومونتير دونك تعرفنا على بيان سيغ اونتي سلاش ان اونتي سلاش ان شنو كدير لي اونتي سلاش ان تو سامبلومون كدير لي روتور على لين روتور ا لا لين ا لا لين تفقي بيان و بيان سيغ تعرفنا كذلك على اونتي سلاش تي شنو كدير لي اونتي سلاش تي طابيلاسيون يعني واحد ليسباس اوكي اونتر دو مون اوكي بيان دونك بيان سيغ طابيلاسيون دونك طابيلاسيون بيان اي بيان سيغ دابا غنتعرفو على بيان سيغ هادو بجوج كنا تعرفنا عليهم في لونغاج سي مي دابا غنتعرفو على واحد الفونكسيون جديده اللي هي اند لاين هاد اند لاين راها كاينه في ايو ستريم دونك كيفاش كنكتبو تو سامبلومون كنديرو ان ال يعني اند يعني النهايه لاين يعني هو لين يعني نهايه السطر اوكي يعني اند لاين اوكي اند لاين اوكي لا فان دو لا لين اوكي بيان دونك تو سامبلومون شنو كدير لي بيان سيغ هادي بروفوك ان باساج ا لا لين يعني تو سامبلومون كتسبب ليا في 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 ارجاع السطر اوكي بيان دونك بروفوك ان باساج ا لا لين بيان دونك شوفوا معايا مزيان بالنسبه لهاد الفونكسيون هاد اند لاين اللي كاينه في ايو ستريم راها كتيكيفو اونتي سلاش ان غير الفرق ان هاد اونتي سلاش ان كنكتبوها وسط ليغيمي اوكي مي هاد اند لاين ما كتكونش وسط ليغيمي كتكون برا من ليغيمي اوكي يعني هنا تو سامبلومون غادي ندير لكم واحد ليكيفالونس هنا اكسي اوكي دونك يعني ايكيفالونس هذا عباره عن يعني ايكيفالونس يعني هاد اونتي سلاش ان راه هي نفسها اند لاين صافي بها دونك كيفاش كنستعمل تو سامبلومون كنجيب بيان سيغ باغ اكزومبل في الاخير هنايا وكنديرو اند لاين اوكي بيان مي هنا بيان سيغ ما محتاجينش علاش حيت سي ان هي ديريكتومون كدير اند لاين متفقين مباشره اوكي بيان اولا باغ اكزومبل فاش غندير باغ اكزومبل هنا اند لاين لاحظوا معايا شنو غادي يوقع هنا بيان سيغ كانت كيتافيشي ليا بيان سيغ سيزيغ دو زونتي ou bien sûr que bien sûr هنا هاد بالاكحل اللي كيبقى يسيني في بيان سور في هذيك اللي كتجي بالاسود دونك كيبقى تسيني في حدا سيزير دو زونتي مي هنا باغا تولي تيجي لتحت اوكي دونك غادي تبقى في الاسفل وي علاش ما قبلهاش حيت اند لاين حتى هي عباره عن فونكسيون اوكي دونك تو سامبلومون خصني حتى هي ندير اي سي دي دو بوان دو بوان اوكي يعني دائما اي فونكسيون اولا اي كومبوزون كاين بيان سيغ في ايو ستريم دونك فاش غتستعملو غتخصك ضروري دير اي ستوديو بالنسبه لهاد اي ستوديو قلت لكم ماشي غير بالضروره ايو ستريم اي بيبليوتيك ستاندار كاينه في لونغاج سي بليس بليس دونك راه كاين في بيان سيغ لي كومبوزون ديالها كاينه في اي ستوديو متفقين بيان
Donc le barré, bien sûr, tu affiches sans problème. De gentil, là, donc, il y a un kbila qui est connu là, ou là, t'as fait? Donc, on a 4, 5. Par exemple, il y a la somme 9. Par exemple, on a la soustraction et la division. Ok? Bien. Et en même temps, bien sûr, on a la fois, bien sûr, Bnisba, c'est erreur. Ok? On a la c'est out, c'est in, donc on a la fois, c'est erreur. On a la fois, c'est moins. Au Bnisba, la division, on a la double belle. Bien sûr, là, quand y égale à 0, donc tout simplement, c'est qu'on a dit erreur. T'as fait? Bien. Donc, il y a bien sûr moi. Donc, là, nous allons utiliser bien sûr les instructions alternatives. Ok. Bien sûr, il y a F. Y égale à 0. Donc, égale qu'il y a 2 égales. Tout simplement. Y 0. Donc, tout simplement, on va afficher erreur. Il y a un SML, c'est erreur. Ok. Bien. Donc, c'est erreur. Tout simplement, on va afficher bien sûr erreur de rectum. Erreur. Ok, bien. Et bien sûr, else. Else. Yani, la canne, bien sûr, y qui s'est ouvert. Donc, affiché les hâtis. Ma canne qui s'est ouvert. Donc, tout simplement, affiché les hâtis. Directement. Et bien sûr, mais juste les accolades. Tu as dit, bien sûr, une seule instruction. Donc, ma qui laisse. Tu as fait qu'il n'y a rien de wahda. Donc, yani, ma qui laisse de les accolades. Okay. Donc, et tout simplement, par exemple, ici, on dit end line. Ok. And line, parce que bien sûr, on dit un retour à la ligne. Ok, and line, ici, and line, et aussi, and line. Bien, donc, l'exécution. Ah, il y a aussi un dire and line, parce qu'il y a une fois que c'était, il y a que des ligues. Ok, bien. Problème, il est où? Ah, on a out, smith. And line, pardon. Donc, exécution. Bien, donc deux entiers, par exemple 8 et par exemple 5, par exemple. Donc, b'nisba la somme 13, b'nisba la soustraction 3, et b'nisba bien sûr la division 1. Ok, pourquoi on est 1? 8 divisé par 5, et il y a 1 fois 5 plus 3. Donc, normalement, on a le résultat qu'on, bien sûr. T'as un float ou du type float ou là résultat qu'on réel, yani 1, tout simplement. Ce nous qu'on dit, bien sûr, x ou y, yani un float, tout simplement. Quand j'ai dit qu'on entre parenthèses float, yani tout simplement. Ce qu'on dit, on a x radin ou le float, certainement, bien sûr, la division float, tout simplement. T'as vrai, bien. Et par exemple, nous avons bien sûr, c'est erreur, parce qu'il faut bien sûr, c'est erreur, c'est out. Ok, غير سي ايرور كنستعملوها غير فاش كيكون عندنا ايرور. متفقين؟ باغ اكزومبل غندير هنا 5 5 و 0 باغ اكزومبل. لاحظوا معايا شنو غادي يوقع. اكس بليس ايغريك 5 اكس موان ايغريك 5، مي بيان سور ايرور بيان سور باسكو بيان سور عندنا في ايغريك 0. متفقين؟ بيان. اي بيان سور تو سامبلومون دابا نستعملو وي هنا 5 ايسي. مي بيان سور اونتيليز bien sûr, parce que nous faisons bien sûr le résultat qu'on float. Ok, donc par exemple on a type par exemple 8 et 5 ou la dame et bien on a 1,6, la date 8 divisé par 5 normalement il y a 1,6. Ça ferait bien. Donc le problème que nous avons ou un arbre à coup la marre à bride fonction, c'est un type std std 2.2 std 2. Std 2. Std 2.2, etc. Donc rien nettement. Donc avec CLS qui dit à l'usine. تحلينا المثالك يوزينغ يعني كتقولي باستخدام نيم سبيس نيم سبيس اوكي اس تي دي تو سامبلومون يعني اي فونكسيون كاينه هنا تو سامبلومون تقدر تستعملها مباشره ديريكتومون يعني هادشي تقدر تحيدو اوكي ونستعمل بيان سيغ لي فونكسيون لي كاينين في بيان سيغ ايو ستريم ديريكتومون متفقين ايو ستريم اولا كاينين في نيم سبيس اس تي دي راه بحال بحال اوكي بيان اي بيان سيغ اسي سي دونك تو سامبلومون هنا ما غيبقاش عندي بروبليم متفقين هنا احسن عوض ما كنبقى نكتب دائما هاد اس تي دي دو بوان دو بوان دونك يعني كنولي نكتب تو سامبلومون يوزر كنا سبيس اس تي دي دونك يعني كيعوض لي كلشي اوكي بيان دونك ليكزيكسيون اي بيان سور ما يكون عندي شي مشكل ان شاء الله دونك سي دير دو زونتي باغ اكزومبل 10 اي 3 Et bien sûr, la somme 13, la soustraction 7, et bien sûr, la division 3,333, etc. Bien, donc, je vais vous faire un exemple. Et
موعدنا في فقرة اللي غتجي من بعد او لا باراغراف اللي غتجي من بعد ابري في بيان سور في الكور ديالنا ولي زيكزارسيس اللي غيجيو من بعد. اي بون كوراج.